بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، مع حضراتكم دكتور مجدي خليل، أستاذ أمراض الصدر والرعاية المركزة طب عين شمس. The topic of this presentation is respiratory monitoring in COVID-19 patients. الرسالة موجهة بالأساس لزملائنا من تخصصات غير الأمراض الصدرية اللي بيباشروا وبيتابعوا مرضى COVID-19 في مستشفيات العزل. زي ما حضراتكم عارفين، الـ respiratory system is the main site of affection in COVID-19 patients. الحقيقة clinical course of respiratory illness in COVID-19 patients is variable among patients. Some run rapidly regressive course. The others unfortunately run rather rapidly progressive course, which may end in respiratory failure. Most of the patients, however, run an indolent course, but with a slow but progressive improvement over several days. In some patients, the course is rather tricky, biphasic. There is a first spike, usually with non-respiratory symptoms, high fever, body aches, which may subside within days, just to start another spike, usually involving the lungs and lower respiratory system. بالرغم ان مفيش دواء محدد لغاية الوقت اللي احنا بنسجل فيه دلوقتي ده عشان نقدر نقول ان هو فعلا effective against the virus، الا ان المتعارف عليه ومتفق عليه ان the intervention by the available tools, the better is the outcome. وبالتالي تأتي أهمية المونيتورينج ومتابعة البيشنتس. نمرة واحد عشان نتأكد إن the patient is on the right way. والناحية الثانية for early detection of any threat، وبالتالي التدخل المبكر. There are four tools for monitoring the respiratory system during the course of illness. اتنين منهم أساسيين اللي هما clinical symptoms and signs والoxygen saturation using the pulse oximeter. وفي اتنين تاني مكملين اللي هما imaging and the lab. خلينا برضو نتفق ان there are some rules for the interpretation of any monitored data. الفيرست رول اللي هي الترندز. احيانا بيبقى الابسولوت فايندنج از انديكاتيف اوف ذا سيفيريتي اوف ذا illness، واحيانا فعلا بتكون helpful in predicting the outcome and the prognosis of the patient. لكن in most of the patients the trends are more important. مثلا على سبيل المثال احنا بنقول ان critical value of oxygen saturation is between 90 to 92%، وبنقول ان ال 95% فما فوق is that you are in the safe side. الحقيقة this is true طبعا definitely يعني مفيش كلام، ولكن اذا كان مثلا patient starting his illness with a saturation of 98%، then after 2 days saturation is persistently less than 96, this is an indicative that there is something wrong is happening ويستدعي intervention ويستدعي investigation. ده المقصود بالترند. فالترند هو اللي بيحدد progression or regression of the disease. الحاجة التانية ال integrated data، يعني ال clinical should be supported with the physiological, should be supported with the imaging, should be supported والذي لاب، مش شرط كلهم طبعا، ولكن لازم يبقى في integration. الداتا لازم تكون متسقة مع بعضها. آخر حاجة that you should be patient centered personalized، يعني الداتا اللي تبقى serious in one patient may be acceptable in another patient. So the management plan should focus on the patient, not only or solely on the figures obtained from the lab or obtained from the clinical examination. إذا ابتدينا بالفيرست سيمتوم اللي هو chest discomfort. الحقيقة chest discomfort is a frequent complaint of the patient with COVID-19. إذا كان العيان في الأصل ما عندوش evidence of lung affection, the development of such symptom
may indicate or may be an early symptom of lung involvement. فهذه الحالة إذا ما كانش عمل high resolution chest CT حضرتك ممكن تطلب له. This symptom usually continues throughout the course of illness. ومما لا شك فيه إن الهايبوكوندرياسيس may contribute. I mean by hypochondriasis that the patient is focusing on the chest, خاصة إذا كان ليه medical background. بالطبع الرول اللي احنا متفقين عليها في كل الأحوال إن احنا not attributing the symptom of the patient to psychological problem إلا لما نعمل exclusion of the pathology. وطبعا هذا ينطبق على المرضى دول. A clinical examination الحقيقة in most of the cases is unrevealing. ما تقدرش تطلع منه بحاجة conclusive لأن most of these patients have a chest with no adventitious sounds. لكن أحيانا أنت بتحب أنك تسمع العيان عشان تتأكد من وجود أو عدم وجود حاجة معينة. وأحيانا بتعمل هذا الكلام not for patient satisfaction ولكن عشان العيان يحس بالإطمئنان that you has examined his chest and ruled out or ruled in a pathology. القاعدة العامة number one in chest examination should be limited in frequency and in time. وإذا حضرتك عملته هتعمله from the back, auscultation from the back في معظم العيانين هتديك most of the information. إلا إذا احتجت تسمع لسبب أو لآخر anterior of the chest. معظم العيانين الباك is enough. بتخلص الاكزامينيشن بتاعك ويبقى فيه تباعد ونكمل الميديكال كونسلتيشن from a distance. السيمتوم الثاني هو الاكزيرشنال ديسنيا وده is most frequent ونقدر نقول برضو is the most serious one. It is usually and a sensitive marker of disease progression. أحيانا البوست فيرال أثينيا may contribute أو definitely contributes. في فرق بين البوست فيرال أثينيا اللي هو الإحساس بالوهن مش قادر يشيل جسمه والديسنيا اللي هو النهجان. وإن كنت زي ما قلت لحضراتكم الاثنين there is an area of overlap موجودة. البوست فيرال أثينيا definitely aggravates the sense of ديسنيا. بالطبع لو في comorbidities cardiac, pulmonary, or chronic renal, it will contribute to the sense of dyspnea. Dyspnea occurs earlier in the course of the disease and contributes to the plan of management. لازم بنعالج السبب اللي هو الفيروس وبنعالج medical background اللي هو chronic cardiac أو chronic pulmonary disease. يمكن the best way to assess the severity of the dyspnea and how it does progress هو the time taken by the patient to be back to restful condition at the end of exercise. ويمكن the most frequent exercise done by the patient في حجرته هو الذهاب والعودة من الحمام بيغسل وشه بينظف اسنانه بيتوضى whatever. التايم تيكن بعد ما يرجع لغاية ما يرجع للريست في الكونديشن بتاعته is a sensitive marker of the severity of the symptom of exertional dyspnea. وتقدر تسأل عليه البيشنت والبيشنت عادة بيبقى دقيق في تحديد انا النهاردة بقى اخدت دقيقتين امبارح كنت باخد خمس دقايق يبقى is definitely improving. اللي سيريس بقى الحقيقة إن العيان يقول لك إن this exertional dyspnea stopped him from continuation of his exercise. اضطر يقف مش قادر يكمل لغاية ما يروح أو لغاية ما يرجع. This type of patient especially وعنده comorbidities you should look for a cause for that. ممكن فعلا يكون نتيجة ل marked progression of the COVID illness and its affection of the lung. ممكن يكون علامة of the beginning of the cytokine release syndrome أو ما تقال له cytokine storm. لكن في مرضى آخرين it may be due to an underlying comorbidity فالعيان ده should be investigated as if he's not having COVID.
يعني you should assess the cardiac condition, you should assess the pulmonary condition. الكلينيكال examination الحقيقة ضروري ولازم وmay be conclusive in this case مع برضو الأخذ في الاعتبارات الـ infection control measures عشان نمنع انتقال العدوى للـ treating physician. Episodic dyspnea, bouts of dyspnea, يعني العيان ممكن يجيله a sense of dyspnea while under resting conditions. الحقيقة برضو not infrequent. With differential diagnosis زي ما حضرتكم عارفين thromboembolism comes at the top of the list. زي ما حضرتكم عارفين patients دول بيبقى عندهم tendency for deep venous thrombosis ومن ثم lung thromboembolism. Myocardial ischemia برضو لازم تتاخد في الاعتبار خاصة في older ages. Bronchospasm may be a feature إذا كان العيان asthmatic أو COPD أو خد بالك برضو إن أحيانا بيجي لك مرضى عندهم مثلا ديمنشيا وعندهم طب جالهم كوفيد أو عندهم cerebrovascular accident سواء recent أو old وجالهم on top كوفيد. الناس دول عرضة إن هم يجي لهم choking and pulmonary microaspiration which presents by episodic bouts of dyspnea وعادة بيبقى معاهم in the expiratory wheeze أحيانا بيبقى audible without the stethoscope. البيشنت دولة برضو ناخد في الاعتبار إن هم worried about their illness وأحيانا بتبقى الانكزايتي at extreme وممكن يجي لهم panic attacks. القاعدة التالتة إن to be patient centered كل ما تبقى عارف مريضك من الأول ومتابعه وقريب منه مش قريب physically قريب منه morally and emotionally كل ما تكون فاهمه وعارف and you can narrow the differential diagnosis. وزي ما اتفقنا panic attacks أو anxiety come at the end of the list after exclusion of the other pathologies. يعني معظم الحالات الاكزامينيشن ما بيبقاش ريفيلينج قوي وعادة حضرتك بتحتاج to investigate for the probable cause. نقطة بقى صغيرة ان باي في الفيزيكال اسيسمنت ازاي الواحد يحدد if the patient in respiratory distress with labored breathing ولا at comfort وbreathing smoothly. الليبرتي بريثنج ليه خاصية أولانية اللي هو الانكريس في الريت تاكيبنيا أحيانا بيبقى في مش تاكيبنيا وبس تبقى في باترن اوف هايبر فنتيليشن الريت بيبقى أكثر من النورمال. النورمال بتاعنا بنحط له أبر ليميت 20 بريثز بير مينيت وزي ما قلت لحضرتك الترند مهم النهارده شكله إيه امبارح كان شكله إيه. التاني هو الـ use of accessory muscles والـ accessory muscles بنتعرف عليهم ازاي بالـ in-drawings. In-drawings نبص عليها في الـ suprasternal area والـ supraclavicular area والـ lower intercostal spaces بيحصل فيهم in-drawing during breathing أو during inspiration ده طبعا إذا كان chest bared ومكشوف ليك لكن الـ suprasternal والـ supraclavicular areas بيبقوا well exposed وتقدر تتعرف منهم. flaring إلى نزاي is not common in the adult. يمكن ما تشوفهمش غير في pregnant women وممكن طبعا بتشوفهم في الأطفال. في كمان indirect features of respiratory distress of labor breathing اللي هو الـ sympathetic overactivity بيبقى في increase في الهارت ريت ممكن يبقى في increase في blood pressure لما العيان يهدى يبتدي ينزل تاني ما يحتاجش تدخل. الحاجات دي عادة بتبقى reactionary وعادة ما تحتاجش منك specific medication غير انك to control the respiratory condition. من الحاجات اللي sensitive قوي في انك انت تحدد اذا كان patient عنده labored breathing ولا لا هو اذا كان patient can speak and talk to you at comfort ولا very sensitive الحقيقة. هتلاقي ان هو ما بيقطع الكلام يبقى في سكتات كده اثناء الكلام. inability to talk at comfort is a sensitive marker of the lung condition ولو بتتحسن يعني بتلاحظها الراجل خلاص بيقدر يتكلم او المريضه بتقدر تتكلم فريلي
دي علامة مبكرة على التحسن في الباثولوجي. نيجي بقى للسكند بيلر اوف مونيتورينج اوف ذا ريسبيراتوري ستيتس اوف كوفيد 19 بيشنتس، اللي هو الاكسجين ساتوريشن وذ ذا يوز اوف ذا بالس اوكسيميتر. احنا نحب الساتوريشن يكون اكتر من او ايكوال تو 95%، ونحبه ما ينزلوش عن 92%. يمكن تلاقي ارقام قريبه او لكن مختلفه شويه على الارقام اللي بقولها لحضرتك دي حسب السوبرفايزر بتاعك. يعني ممكن يقول لك فوق ال 93 is enough and good، ممكن يقبل ان هو يكون اقل من 90، ما هياش مشكله كبيره. The trend is much more important. هفكر حضرتك بس بالأكسجين، بالأكسيهيموجلوبين ديسوشيشن كيرف اللي هو بيبين العلاقة ما بين الـ partial pressure of oxygen in the arterial blood and the oxygen saturation. زي ما حضرتك عارفين ان الـ partial pressure of oxygen زي ما قلنا قبل كده بيتراوح ما بين 80 و 100 ملي متر ميركوري على الهوريزونتال اكسس، ده بيقابله ساتوريشن ما بين 100% و 95% على الفيرتيكال اكسس اللي هو الواي اكسس اللي بيبرزنت الاكسجين ساتوريشن. فزي ما حضرتك شايف ان العيان ممكن ينزل من 100 ل 80 20 درجه وينزل بس 5% في الاكسجين ساتوريشن ويظل في السيف رينج، الا انك لو بتتبع الترينز العين اللي بينزل من 99 98 96 ده معناه ان في ديزيز بروجريشن محتاج انترفيشن، وان كان لسه في النون كريتيكال زون. الكريتيكال زون بقى هيبتدي لما يكون البي او 2 60 ودي هيقابله الساتوريشن of 90 to 92%، وده غالبا المريض ده هيبقى محتاج يا اما انترميديت كير يا اما انتنسيف كير. الارقام اللي احنا بنقولها بقى بتاعه الساتوريشن دي اللي هي 95 92 90 والكلام ده كله while the patient is breathing room air، يعني FiO2 اللي هو fraction of inspired oxygen في room air حضراتكم عارفين ان هو about 21%. لما نيجي نحكم على الاكسجين ساتوريشن ونتخذه كماركر فور فولو اب اوف ذا بيشنت بنقول عليه ان البيشنت بيتحسن او بيسوء او ستيشنري، يبقى لازم ندي علاقه ثابته مع الاف اي او 2، يعني العيان بريذنج روم اير ولا بريذنج اكسجين، واذا كان بريذنج اكسجين بياخد نسبه قد ايه، وبالتالي احنا بنحسبها بالريشيو ما بين الاكسجين ساتوريشن الى الى الاف اي او 2 فراكشن اوف انسبايرد اوكسجين، يا اما بنخليها ارقام لما نسلم بعضينا او لما نعمل ريبريزنتيشن للكيس او لينا احنا واحنا بنتابع المريض، يا اما انك حضرتك تخليها ديسكريبتيف، يعني تقول ذا ساتوريشن توداي از 92% why the patient is breathing venturi mask 40%. إذا حصل اليوم اللي بعده بقى 95% while breathing the same FiO2 يعني 40% يبقى البيشنت is improving والعكس. يبقى إذا ما فيش حكم على absolute figure of saturation إلا لما نعمل له relation مع ال FiO2 سواء البيشنت is breathing room air أو breathing oxygen. وفي lecture تاني تبقى about the oxygen supplementation oxygen therapy وهتعرفوا فيها ازاي تحسب الـ FiO2 بالـ different methods of oxygen supplementation. حاجة مهمة برضو ان احنا ما بنحبش ان الساتوريشن اللي بتقيسه بالبالس اوكسيميتر exceed 99%، يعني ما بنحبوش قوي حكاية 100% دي، لان 100% دي لو رجعنا للأكسجين ديسوشيشن كيرف غالبا بتحمل ان الـ PO2 اكتر من 100 وعادة أكثر من 120-130 مليمتر ميركوري، زي ما الهايبوكسيميا غير مستحبة وليها آثار جانبية، فالهايبروكسيميا برضو ممكن يليها آثار سيئة خاصة في المرضى اللي عندهم acute inflammatory process زي COVID-19
وتيبيكالي في المرضى اللي عندهم pre-perfusion injury state زي ما يكون قايم من post cardiac arrest مثلا او من shock state. يبقى احنا نحبه ما بين 95 96 97 98 اكتر من كده يعني ملهوش لازمة وقد يكون له بعض المضار. كلمة مهمة بقى عن البلس أوكسيميتر اللي احنا بنستخدمه في تحديد الأكسجين ساتوريشن اللي زي ما قلنا ده السكند بيلر ان مونيتورينج اوف اور بيشنتس. البلس أوكسيميتر زي ما حضراتكم شايفين فيه اللي هو مثلا متوصل بجهاز على حسب ما يكون متوفر عندك وفي السمول سايزد اللي هو الفينجر بلس أوكسيميتر اللي هو موجود تحت دوت في أشكال مختلفة. اي واحد منهم بيديني تو ريدنج زي ما حضراتكم عارفين، واحد منهم الاكسجين ساتوريشن والتاني هو البلس الكاردياك بيتس بير مينيت، وبيبقى ممثل بجراف زي اللي حضراتكم شايفينه في الفيجر اللي فوق دوت مشابه لي لو حضراتكم تتذكروا الارتيريال بلس ويف فورم اسيندنج ليم ديسيندنج، وممكن تلاقي فيه دايكروتيك نوتش. بعض البلس اوكسيميترز بيبقى معاهم حاجة تاني اسمها perfusion index غالبا حضرتك ما بتحتاجولوش في الوورد، وبيبقى representative للcirculation اكتر منه للoxygenation. ده ممكن تلاقيه في بعض الرعايات مش هتحتاجه حضرتك او الفكرة في البلس اوكسيميتر دوا ان هو whatever it is لما حضرتك you apply it to the finger، في بعض الحاجات ممكن to you apply it للear، ممكن to apply to the thumb بس ما يكونش العيان منزل رجله يكون flat. احنا اللي بنستعمله الفينجر وهو الموست فيزيبل وموست sensitive الحقيقة. At any rate الفكرة بتاعته ان انت عندك emitter بيطلع two wavelengths red and infrared passing through the microcirculation يطلع من الناحية التانية to be detected by a detector. ال two waveforms دول ليهم different absorbability preference ما بين الاوكسي هيموجلوبين والريديوسد هيموجلوبين، ومن الريشيو ما بين الاماونت اوف absorbed of the infrared والاماونت اوف absorbed of the red بيطلع لنا calculation بتحسب لنا الاكسجين saturation. ليه بقول لحضراتكم بقى هذا الكلام؟ لان عشان الريدنج بتبقى بتاعه البلس اوكسيميتر از انديكيتور اوف ذا اوكسجين ساتوريشن اللي احنا اتفقنا انها احد الامبورتنت تولز ان مونيتورنج ذا ريسبيراتوري كونديشن اوف ذيس بيشنتس، لازم يبقى ليها شروط صحه. اولا لازم يبقى فيه بلسيشن، لازم يبقى فيه فاريبل فلو، لازم يبقى فيه جود كارديك اوتبوت. إذا ما توفرتش هذه الشروط فالنتيجة إن حضرتك بتاخد under estimation. إيه الحالات بقى اللي بيحصل فيها poor flow to the periphery اللي هو الفينجر اللي هو site of calculation ده؟ أي حاجة تعمل vasoconstriction يعني cold يعني medication بتعمل vasoconstriction، عادة في الفلور أو الورد ما بيكونش فيه الأدوية دي، يعني ممكن تلاقيها في الانترميديت كير وعيان جاي لك لسه من الرعاية ممكن. الهايبوثيرميا والشوك ستيتس، العينين دول غالبا زي ما قلت لحضرتك مش هتشوفهم قوي في الورد لكن ممكن تقابلهم في الانترميديت كير. لكن ات اني ريت اذا ما كنتش شايف الويف فورم اللي موجوده في المربع الاسود اللي انا شايفينه دلوقتي قدامنا دوت وكانت الويف فورم دامبت، يبقى لازم حضرتك تو اسيس اذا في perfusion كويس للفينجر ده ولا لا. مفيش مانع انك تروح لفينجر تاني. لازم يبقى البروب ان جود لايننج مع الفينجر، ما يبقاش معوج يمين او شمال، وحضرتك تتحقق من ظهور الويف فورم دي. مش شرط تبقى ويل ديماركيتد بدايكروتيك نوتش لكن على الاقل تبقى نوت ادامبت وان. واذا كان عيان شوك ده او هايبوتنسيف او عنده فازوكونستريكشن تو سام ريزون يبقى لازم نشوف وسيله ثانيه نتحقق منها من الاكسجين ساتوريشن. الحاجه الثانيه المهمه جدا ان لازم ما يكونش فيه اكسسيف موشن اوف ذا فينجر اند ذا هاند.
excessive motion and finger excessive motion of the finger or the hand ممكن يحصل نتيجة الأدوية، ممكن يحصل في الـ old age 2 atherosclerotic tremors، ممكن يحصل طبعا في الباركنسونيز، ممكن لو العيان agitated شوية. من الضروري جدا انك تثبت الايد والاصبع اللي فيه البالس اوكسيميتر عشان يديك نتيجة صحيحة. الحاجة اللي لها أهمية لكن يعني مش frequent أوي الحقيقة، إن خد بالك إن pulse oximeter اللي available قدامك ده ما بيقيسش الكربون مونوكسيد أو الميتهيموجلوبين، وبالتالي ممكن يديك false result إن everything is okay a good saturation، بالرغم إن blood going to the tissues is not functioning well for oxygenation and for fueling the metabolic process. لو شكيت في كده يبقى انت مش هتعتمد على البالس اوكسيميتر اللي معاك ده، وهتعمل حاجه تاني اسمها كو اوكسيميتر بيحسب لك الكربون مونوكسيد او يحسب لك الميتاموجلوبين او واتيفر. يعني في حاجه بسيطه لكن هي الحقيقه ملهاش امباكت كبير، لكن نعرفها عشان ما تشغلش بالنا. لو حضرتك حاطط سيده حاطه نيل بوليش مثلا او في الدارك البيجمنتد سكين يمكن الريدنج تقل حاجه بسيطه، عاده ما بيحصلش قوي، لكن حطها في بالنا. في السيفير هايبوكسيميا يعني لما يبقى الساتوريشن عندك اقل من 80% او 75% الحقيقه ما تعتمدش قوي على البالس اوكسيميتر تو اسيس، لازم هتعتمد على الارتيريال اوكسجين تنشن. هو هيقول لك بس ان في سيفير هايبوكسيميا، لكن ما نقدرش بقى نقول يعني ان هو 72 ولا 75 ولا حتى 79، لازم نعتمد على مور سنسيتيف تول. برضو العينين دول غالبا هيكونوا محتاجين انترميديت او انتنسيف كير. حاجه مهمه طبعا ان البروب لازم يكون كويس وسليم، لان لو هو نوعيه مش كويسه او مش سليمه ممكن يديك فولس ريزلتس. حاجه برضو مهمه جدا ان في لاك تايم ما بين ما احنا بنحط ال tip of the probe في الصباع وال reliable reading، في lag period not less than 15 seconds وممكن تقول احسن 30 seconds. يبقى انت لازم تسيبه لغاية ما يعني يقرأ الريدنج ويبقى stable عليها، وتشوف الويفز اللي احنا قلنا عليها دي استقرت وجاية regular ورا بعضها. لو العيان less perfused هياخد وقت اطول قبل ما يديك reliable reading. يبقى احنا ما نحطش الصباع ونبص عليه اول قرايه، لان اول قرايه دي غالبا متخزنه من القياس اللي قبله. بالنسبه بقى للعنصر الثالث اللاست الثيرد كلينيكال اسف الثيرد مونيتورنج تول هيبقى اللاب. حضرتك هتحتاج اللاب في حاجتين أو ثلاثة. الأولى اللي هي الأرتيريال بلاد جاز. الأرتيريال بلاد جاز هي في معظم العيانين، ما كانش كلهم، اللي هم موجودين في الورد بيبقوا يكفي جدا إنك أنت تراقب الأكسجينيشن بتاعهم بالبلس أوكسيميتر. أنت هتحتاج الأرتيريال بلاد جاز لو أنت شايف البلس أوكسيميتر بتاعك إز أنريلايبل أو العيان شوكت. او ال in the most severe cases. ليه بقى؟ زي ما احنا قلنا هناك ان احنا بنعتمد على الريشن ما بين الساتوريشن وال FiO2 عشان نحدد عيان progressing او regressing الكورس بتاعه. هنا هتحتاج على حاجة ادق اللي هي PF ratio، هتبقى الريشن ما بين ال partial pressure of oxygen بدلا من الساتوريشن وبرضو على ال FiO2. يبقى in the most severe cases اللي هو العيان يا متحول لك من الرعايه على الانترميديت كير، يا اما انت عايز وشاكك لغايه ما تحوله على الرعايه في الانترميديت كير، يبقى يو ماي ريزورت للاي بي جي. طب وليه ما نعملش الاي بي جي طالما هي ادق من الاول؟ طبعا لانها مور تروماتيك مور بينفول، وكمان هيبقى في تقارب اكتر مع المريض ومور كوستلي، يعني التكاليف الارتيريال بلاد جاز ما هياش سهله. او حضرتك بتروح للبلاد جاز لو انت عايز تاخد فكره عن الكربون دايوكسيد، وانت ما بتاخدش فكره عن الكربون دايوكسيد الا في الاكستريميز
of the illness وزي ما قلت لك برضو ده عيان غالبا هيروح على الرعاية او لما يكون عندك يعني توجس شوية لان العين اصلا chronic carbon dioxide retainer كأن يكون chronic COPD patient وابتدى يشوف وتلاقي في features suggestive of rising carbon dioxide. الحاجة التالتة المهمة بقى اللي هي الأزيد بيس بالانس كان يكون العين عنده كوموربيديتي دايابيتيك كيدو أسيدوسيس بروجريسيف رينال ديزيز فطبعا الأرتيريو بلاك جاز هي السبيل الوحيد إن هو يديك فكرة عن الميتابوليك ستيت أو الأسيد بيس ستيتس أوف ذا بيشنت. الفي بي جي اللي هي الفينس بلاك جازز مما لا شك فيه الفينس بلاك جاز دي يا اما بتتاخد من بريفري وده ان ريلايبل خالص ولا ينصح بيه يا اما بتتاخد لو العيان حاطط سنترال لاين سواء جاي لك من الرعايه او جايب سنترال لاين وات ايفر فبتبص على الفينس بلاك جاز. الحقيقه الفينس بلاك جاز ما تديش فكره عن الاكسجينيشن واضح ما بتديش فكره عن الاكسجينيشن اللي ما يقال له الميكسد فينس اكسجين ساتوريشن ده بيديك فكره عن التيشو بيرفيوجن او اندر بيرفيوجن لكن هي ممكن تديك فكره الفينس دي عن الكربون دايوكسيد وعن البي اتش وعن البايكربونات لو انت بتدور عليهم. وميزه الفينس عن الارتيريال انها طبعا ليس تروماتيك ليس بينفول وكان من اذا كان محطوط سنترال لاين خلاص ات از ايزير تو اكستراكت باي ذا نيرسينج ستاف. هنحتاج اللاب برضو في الفولو اب اوف ذا كونديشن اوف ذا بيشنت. عندنا الماركرز بتاعتنا اللي احنا بنتابع فيها بروجريس اوف ذا ديزيز واللي هي بتنعكس طبعا على ريسبيراتوري ستيتس اوف ذا بيشنت وهيبقى في سيبريت ليكتشر اباوت ذا رول اوف ايتش اوف ذيس ماركرز. ممكن تحتاج اللاب طبعا في البي سي ار. بي سي ار احنا ما بنستخدموش فريكوينت دلوقتي طالما العيان از امبروفنج الحمد لله بنعتمد على الكلينيكال ستيتس اوف ذا بيشنت تو جيف ذا ديسيجن اوف ذيس تشارج اوف ايزوليشن اوف انفكتيفيتي وات سو ايفر. اخر حاجه بقى اللي هي الايمجينج واحنا عندنا 3 تشيست ايمجينج موداليتيز التشيست اكس راي التشيست سي تي والتشيست الترا ساوند. يعني احنا عادة ما بنحتاجش قوي الايميجينج الا اذا جد جديد الا اذا فيه worsening of the symptoms worsening of the oxygen saturation ومش قادرين نحدد بالظبط او مش قادرين to attribute to a specific or a definite cause فبنستعين باحد الايميجينج موداليتيز دي. تشيست اكس راي طبعا كل حاجه ليها ميزه وعيب. تشيست اكس راي بورتابل يعني يقدر الجهاز يتحرك للعيان وده من الانفكشن كنترول ميجرز انك تحاول ان العيان ما ينتقلش خارج الايزوليتد اريا بتاعته كتير بقدر الامكان لكن عيبها انها نون سنسيتيف ونون سبيسيفيك يعني ما بتعينش غير الحاجات الميجر قوي والفايندنجز اللي فيها عاده ما تقدرش تفرق لك ما بين الاندرلاين باثولوجيز. لكن اذا ما عندكش غيرها خلاص ومحتاجها اوكي. السي تي طبعا مور سنسيتيف وهيبين لك الديتيلز وان كان عاده ما يبقاش مور سبيسيفيك قوي بان هو يحدد لك السبب بالظبط لما يحدث لكن مور سنسيتيف. عيبه ايه طبعا اكسبوجر تو راديشن اكتر والترانسبورتيشن احيانا تبقى الترانسبورتيشن ان سيف ريسكي وفي نفس الوقت برضه زي ما قلنا preaching the rules of isolation. The indication برضو again unexplained worsening of the condition لكن احيانا بيكون the indication ويكون هو السبيل الوحيد للدياجنوسيس if you are suspecting pulmonary thromboembolism وفي هذه الحالة لازم يتعامل with contrast والcontrast له بعض الhazards وبعض precautions اللي لازم الواحد ياخد باله منها عشان العيان ما يضافش لي another pathology اللي هو contrast induced nephropathy وفي برضو اعتقد هيبقى فيه lecture خاصة عن ال imaging and how to use each of them. الالتراساوند ليه ميزة جبارة جدا انه portable زي الاكس راي هتلاقي الترم POCUS اللي هو point of care ultrasound او point of care chest ultrasound دي ميزة ليه.
عيبه الحقيقة بقى ان حضرتك هتبقى ان كونتاكت فيزيكال كونتاكت مع البيشنت او اللي هيعمل الالتر ساوند بقى ان فيزيكال كونتاكت مع البيشنت لفترة يعني مش هتقل عن ربع ساعة. فيعني بنحاول اذا ما كانش له لازمة to avoid it، لكن الحقيقة هو ممكن في بعض الاحوال ان كليفر هاندز يغنيك عن الترانسبورتيشن عشان تعمل تشيست سي تي. مش هنخش في الديتيلز اللي هي how to discriminate between consolidation و interstitial alveolar syndrome والفاليو بتاعته، برضو هتبقى في محاضرة اخرى. يبقى اذا زي ما حضراتكم شفتوا الترينز مهمة، الانتجريشن between the different modalities of monitoring مهمة، and lastly to be patient center. كل عيان قصة لوحده. شكرا جزيلا لحضراتكم، واتمنى ان احنا نكون covered efficiently التوبيك دي. لو في لحضراتكم أسئلة حضراتكم بيبقى في الكومنتس ونقدر ان احنا نجاوب عليها individually. شكرا جزيلا، غنمكم الله السلامة والتوفيق، والسلام عليكم.